اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا. منی محترمیں بزرگاں و عزیزیں براتاں، اے آیت کریمہ ہما آیتیں کہ دوشی من شمئے دیما تلاوت کو، اور ہمے آیت کریمہ سلسلہ ات۔ من شمئے خدمتا عرض کتگا کہ معرفتا چی محبت خدا پیدا بیتیں اور محبت کبر و نخوتارا سوچی خاکستر بنائینی، گڑا تواضع اور فنائیت پیدا بیت۔ آ یکو وتارا چہل جنت اور پروردگار ذوالجلال عظمت دیما وتارا فنا کنت و کلی۔ محبت والہ مردم ٹوکر ہم وا، قبض ہم آئیارا بی، انقباض طبیعت توکا پیدا بی بی۔ آ پشتا نہ ہٹی، آ بالکل ہمت گوما محبوب طلبا وتی دستا نہ داری۔ آ تو ہمے ارادہ آئیا کتا، یا ہمے طلب توکا من برواں برساں، یا منی جان بدلا روح منی برسی۔ فرمائنی، دست از طلب ندارم تا کار من برآید۔ دست از طلب ندارم تا کار من برآید، یا تن رسد به جانان یا جان ز تن برآید۔ یا تن رسد به جانان یا جان ز تن برآید۔ تو عزیزان محترم، محبت ہمیشہ کہ محبوب ہر ادائی چی آ خوش بیتیں اور راضی بیتیں، ہر چیز محبوب آئیارا پسند بیتیں۔ لیکن منی واجہاں عزیزاں، اے راہ قدم ایر کنگا چی پیسرا مجنون بیگ ضروری۔ اے عشق و محبت میدان قدم ایر کنگا چی پیسرا دیوانگی اور گنوکی اگر تو بئے، نی گڑا تو دیما شت کنے۔ اگر تو وتی ہوش توکا ببے، گڑا تو قدم آرا چست کت نہ کنے۔ پرچے کہ اے راہ مزنیں مصیبت کایاں، مزنیں تکلیف کایاں، مزنیں خطرہ دیما کایاں۔ نی کہ تو یک خطرہ یے دیما داشت نہ کنے، پشتا تچگا لگے، گڑا تئی کار نہیں۔ تو وتارا گنوک بکا، اچو گنوکانی ڈولا تچان بہ بے برو، ترارا اے کنٹگ مہ لگا، انچو محسوس بی۔ فرمائنی یک شاعرے، در ره منزل لیلا که خطر هست بجان، در ره منزل لیلا که خطر هست بجان، شرط اول قدم آن است که مجنون باشی، شرط اول قدم آن است که مجنون باشی۔ اے میدان توکا عشق و محبتے گا مزنیں خطرات و مصیبت دیما کایاں، تو وتارا یبری گنوک بکا، اے خطرہانی برداشت کنگے طاقت پیدا بکا، جذب پیدا بکا، نی قدم جنان کم۔ اگر نہ تو پہ یک کنٹگے زخم ءَ پشتا تچے، گڑا تو بزاں نام خالی عشق، عشق کتا محبت ہے، تو اے میدان لائق نہ۔ مولانا رومی فرمائنی، تو بهر زخم گریزانی ز عشق، تو بهر زخم گریزانی ز عشق، تو نمی‌دانی بجز نامی ز عشق۔ تو کہ یک زخمی ءَ چی تچگا لگے، گڑا تو خالی عشق نام اشکتا، تو عشق معاملہ ءَ چی واقف نہ۔ عزیزان محترم، تو معرفت پروردگار ءَ چی بندگی اور غلامی شان پیدا بیتیں، آ عارف ءَ را نصیب بیتیں، آ کہ عارف نہیں، آئی ءَ را اے چیز نصیب نہ بیت۔ بیا یک عالم دیوبندی ءِ شمارا شان عبدیت ءَ پیش دار۔ یکی شما دوشیگی شپا اشکو حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ تعالی علیہ حال، مروچی شمارا مولانا اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ حال سنائے۔ واجہ فرمائنی کہ منارا ہما روچا چی کہ ہوش اتکا، تا ای عمرا من رستگا، منا یاد نبی کہ من اگر اتفاقاً تحتے سرا نشتا نان وارتا، گڑا من نان پادینا ایر نکتا و تحتے سرینا ننشتگا۔ نان سرینے نیمگا ایر کتا و من پادینے نیمگا نشتگا، نی من نگن وارتا۔ ادب ءَ بچار۔ پادین ءِ نیمگ ءَ پاد ءَ نا، پادین ءِ نیمگ ءَ پاد ءَ کئے؟ مردمے کئے مہمان بی تو آئی ءَ سرین ءِ نیمگ ءَ نندارے، نے وت پادین ءَ نند۔ تو فرمائنی کہ خدائے رزق ایں، خدائے نعمت ایں۔ من کدی ہم چون نہ کتا، منا یاد نبی کہ من رزق ءَ را پادین ءَ ایر بکناں اور وت سرین ءِ نیمگ ءَ بننداں خوراک بوراں۔ منا یاد نبی۔ چی مانا من نہ کتا۔ پدا فرمائنی منا ای بھی وتی زندگی توکا یاد نہیں۔ ہمیں عصا کہ منی دستا بیتا، سنت ہے نا؟ ہمیں عصا کہ منی دستا بیتا، من زمین ٹیک دیان بیتگا، جک دیان بیتگا، شتگا۔ وقتے کہ من جاگہی ءَ نشتگاں، گڑا منا کدی یاد نبی، ما ہمے عصائے بنی نیمگ کہ پاد حسابیں، اے قبلہ نیمگا چو چست کتا۔ بے ادبی نہ کتا ما، ما اگر لک ایر کتا، ہما دستے نیمگے سر ما قبلہ نیمگا کتا، ءُ جہلے سر ما وتی نیمگا کتا۔ چقدر ادب و احترام اشاں کتا، پمیشکا تو اے مقام ءَ رستگ انت۔ مروچی ما سرینا نندے، قرآن پادینا ایر۔ ما الٹا کنگے۔ کوس برزا ایرا و قرآن جہلا ایر۔ فرمائنی منارا وتی زندگی توکا کدی ای حبر یاد نبی کہ ما اگر وتی ملازمارا، وتی نوکرارا، وتی خادمارا کدی پیسہ داتا چیزے گرگے واسطہ، برو فلان چیزا گر بیا، فلان چیزا گر بیا، تو منارا یاد نبی کہ ما پیسے چو زمین دور بدیاں کہ بزی بچنے برو بگر بیا۔ دستوں دات۔ اے بھی مزن نفسی ہے کہ تو آئی مان نیارے اور پیسے دیما دور دے۔ شی منارا اے یاد نبی سجی زندگی توکا وتی۔ اور چارمی اے ہبرا بیان کن کہ منارا وتی زندگی اے بھی یاد نہیں کہ کدی ما وتی کوش کشتگاں اور راستی دستا کتگاں۔ راستی دستا خدایا فضیلت داتا، چپی دست سرا۔ شریں کارا راستی دستا گوں بکاں، سلیں کارا بدیں چپی دستا گوں بکاں۔ من ہمیشہ وتی کوش اشی چپی دستا زرتگاں، راستی دستا کوش نکتا ما، مرچی مارا راستی دستا کوش گونا، چپی دستا قرآن گونا۔ ادب ہمیشہ کہ واجہاں بیتا۔ پمیشکا خدایا علم داتگاں، خدایا اے درجہ داتگاں، خدایا اے مقام داتگاں۔ یکی کہ ادب ای توکا نبی، آ محروم بیت۔ چی از خدا خواهیم توفیق ادب، از خدا خواهیم توفیق ادب، بے ادب محروم گشت از فضل رب۔ آ کہ بے ادب ایں، آ اللہ ءِ فضل و کرم ءَ چہ محروم پشت۔ پدا فرمائنی کہ منا کدی یاد نہیں کہ اگر یکیا منارا پیسہ داتا، گڑا ما چپی دستا زرتا، نا، پیسہ خدائے نعمتیں، آ ما ہمیشہ راستی دستا گوں۔ پدا فرمائنی کہ منی مرید باز بیتگاں، طالب علم باز بیتگاں، مرید منی باز بیتگاں۔ وقتی کہ ضرورت کپتا کہ ما آئیے اصلاح بکناں، ضرور کمو اصلاح کنگا، ہکل بھی مردم داں، گر بھی مردم داں، داتی مردم کمکی، گڑا آ وقتی پیسرا من وتارا آئیا چی جہل سمجھتا، آئیارا وتی واجہ سمجھتا، نی ما آئی گما گپ جتا۔ ہمیں نمونہ گپ جتا، آ مسمجھی کہ منا جہل جنگیں وتا برز کنگیں۔ مرچی ما کسیارا کہ نصیحت کنیں، وتارا آسمانا بریں اور دگہ یکیارا جہلا دور دیں۔ دگہ یک جاگے فرمائنی کہ کسیارا نصیحت کنگ آ وقت تک حرام ایں، جب تک تو دیم مردمارا وتارا چی شرتر نہ سمجھے، حقیر سمجھے، وہ نصیحت مکن۔ عزیزان محترم، تو پمشکا علماء دیوبند دنیا اصلاح کتا، اہل اللہ دنیا اصلاح کتا کہ آیا ای تمامی اصولانی سرا عمل کتا۔ ہر کسی کار نہیں کہ آ پیر بہ بی، ہر کسی کار نہیں آ مرشد بہ بی، ہر کسی کار نہیں کہ آ اصلاح بکا، آیا چی الٹا شر شنگ بی، خرابی شنگ بی، آئی اصلاح کدی نہ بی۔ ہمیں واجہ یک واقعہ ہے۔ مولانا تھانوی رحمت اللہ تعالی علیہ یک واقعہ ہے۔ صبح سرا فجر نماز کتا، سڑک سرا چی گوزگیں، لوگا روگ۔ شمارا معلوم ہے، صبح سرا مالا جاڑو دیو کائنتیں، بنگی سڑکا جاڑو دیں۔ واجہ روگے، یک ہمراہے گون انتی، شاگردے گون انتی۔ شاگرد شو دیما کنزت، جاڑو دیوکا را گوشی، خاک روبا را گوشی، کمو صبر بکن۔ دستا وتیگا بدار، واجہ گوزی، گدے دنزین با، چہرہ مبارکا ہاک دنز لگیتی، ما گوزی گڑ تو رندا جاڑو بدے۔ واجہ گوشا کہ اے منی واسطہ روگے بنگی کار توکا رکاوٹ دور دے گے۔ شو گوشتی، ترا چی حق کی بچا؟ تو ایشی سرکاری کار توکا دخل کیا دا؟ آئی پگار گری، آ وتی پگار حقارا، ملازمت حقارا ادا کنگیں۔ تو منا را فرعون سمجھتا کہ من پیدا کہ تو وتی کارا مکن؟ انا، آئی را بل کہ آ وتی کارا کنگیں۔ دنز رچا منا چی؟ چہ قدر بچا اشانی توکا عبدیت بیتا، چہ قدر اشانی توکا گویا کہ وتی نفس جہل جنگ بیتا۔ یک برے جمعہ روچ یک حاجی حجا چہ کئے اور حضرت مولانا خدمتا بر۔ یک حاجی صاحب حضرت خدمت حاضر بیتے جمعہ روچ ات۔ جمعہ روچ، مبارکیں روچ، واجہ وتر و مسیتا تقریر کا، خطبہ دا، واز کن، پیرے، عالمے۔ ہمیں ظاہری گد، یک شلوارے، کرتا و پاجامہ، ہمشانی گوما تشریف کاری۔ جمعہ روچے نشتہ، نہ رومالے بندی، نہ پاگے جا، نہ جبہ گورا کا۔ یکی بزاں یک عالمے پیدا کی۔ نہ، ہمیں کرتا و شلوار گوما پیدا کی۔ حاجی صاحب چونکہ مزن عمرے مردمی آ، آئیا بے تکلف دیما کنزت چو گوشتے، واجہ، مروچی جمعہ روچے تو جبہ چیا گورا نہ کتا؟ تو بیالے؟ اینچو مخلوق مرچی کئیت تی واز گوش دارگا، تی مجلسا، نماز وانگا، تو گوں ہنچو پیدا کہ اشدا تو لوگا درتکگے کوٹیا روے۔ جبیدا جبہ ہما گورا بکن کہ مزنیں مردم۔ جبہ مزنینانی لباسیں۔ پیر مردیں حاجی ءَ جواب دا، واجہ، مئے گورا مرچی مستر توئے، مسترے ما اے تو کر توکا نگنداں، تو لائق ئے کہ جبہ ءَ گورا بکنے۔ چی ہو؟ توکا تئی دیما مستریں مردم من ادا۔ منی وانگا یک اصلاحے نہ بیتا، یک عادتے منی انگا شر نہ بیتا۔ اے وقت لوٹی تو منارا ہمی شر بنائیتا۔ تو عزیزان محترم، نیکیں مردم، اللہ والے مردم ہمیشہ وتارا جہل دور۔ بلکہ یک بزرگی زبانہ من وت اشکتا۔ یک دردانگیں واجہی زبانہ من، زبان مبارکہ چی من وتی گوشا اشکتا۔ تعالی فرمائتا، آرا عالم یارا کہ ما بگنداں کش انت، جبہ انت، دستار انت، لٹ انت، رومال انت، بگر بگر۔ من ہمیں شک بیتے کہ توکا چی خالی، توکا ہچ نے، سربرا سپاہیں بس۔ آ کہ ہر چند توکا وتیگا کامل بیتے، آئی ظاہری شوئے ضرورت نہیں۔ یک مردمے خدایا کہ وت شر سازتا، آئی سینگار ضرورت نہیں۔ سینگار و لپسٹک و بگر بدار یہ ہما کنتے کہ آئی صورت شر نہیں۔ آ وتارا کو نور شر کن۔ تو آئی را کہ نور معرفت اللہ تبارک و تعالی نصیب کتا، فراست نصیب کتا، آ روحانی زیورا کہ مالا مالیں، آئی ظاہری کش و پش ضرورت نہیں۔ بہرحال، جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم عبدیت کے ہستیں واجہ بے مثال۔ اینچکیں مزنیں درجہ گوما، اینچکیں مزنیں شان گوما، لیکن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہا ہچبر گویا کہ اے چیز پیدا نہ بیتا کہ آ بوشی کہ من مزناں، بلکہ ہمیں گوشتگی من پیسرا خدائے بندہ اور دومی نمبر من خدائے رسول۔ اے آئی عبدیت بیتا۔ باید اے مردم دعا بکن خدائے گورا کہ اے اللہ، یکے تو شگرے کہ تو مارا ای واجہ امت بنائیں۔ اور دومی مئے دلانی توکا واجہ محبت پیدا بکن۔ اور پدا پروردگار مارا درستیں مسلماناں دیدار نبی نصیب بکن۔ تو جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم عبدیت مختصریں حالا چہ رند نی بیا ما شما جناب حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام عبدیت، شان عاجزیت بیان کنیں۔ باوجود کہ واجہ اللہ خلیل ات، اللہ رسول اور خلیل ات۔ خلیل معنی کہتے ہیں سچائیں دوست۔ خود مولا قرآن تہا فرمان کنگئیں، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ من ابراہیم ءَ را وتی خلیل بنائیں۔ دگہ جاگہے مولا فرمان کنگئیں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ اللہ تبارک و تعالی وتی خلیل امتحان گپت چند چیزانی توکا۔ جناب خلیل اللہ علیہ السلام پورا پورا امتحان کامیاب بی۔ نی مولایا فرمائیت، من ترا مردمانی پیشوا اور مقتدا بنائیں۔ قال إني جاعلك للناس إماما۔ من ترا مردمانی مقتدا بنائینا، مردمانی پیشوا بنائینا۔ باوجود شان مقتدائیت، باوجود شان خلت، نی واجہ حضرت ابراہیم علیہ السلام عبدیت شانا را بچار۔ دعا لوٹگئیں مولائے گورا۔ سورہ شعراء توکا واجہ دعا موجود انت۔ چما دعایاں چہ یکے اے لوٹی، ولا تخزني يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم۔ جناب خلیل اللہ علیہ الصلوۃ والسلام دعا لوٹ کہ اے اللہ، آ روچی کہ تو سجیں مردمانا پاد کنے، اولین و آخرین درستانا پاد کنے، جمع کنے اور حساب گرے۔ آ مزنیں رسوائی روچ بی۔ اے اللہ، وتی ابراہیم ءَ را قیامت ءَ رسوا مکن۔ ولا تخزني يوم يبعثون۔ اے دعایا لوٹے۔ اللہ تبارک و تعالی چو نگو، اے منی خلیل، ترا را اے ڈولیں دعا لوٹگ زیب نہ داں۔ من ترا رسوا کناں۔ ترا وتی مبارکیں زبان ءَ چہ اے ڈولیں الفاظ کشگ و دعا لوٹگ زیبا نئیں۔ آیا ترا منی ذاتا چی زانا اندیشہ ایں؟ ترا منی ذاتا چی زانا فکر ایں؟ بلکہ اللہ تبارک و تعالی جواب نہ دا، خاموشی اختیار۔ سکوت فرمائینتی اور گوشتی کہ ما وتی بندیاں چی ہمے چیزیں تقاضا کنیں۔ ہنچو کہ تو گوشگائے، باید ایں منی بندہ کہ ہستیں عاجزی، خواری اور پستی آرا وتی بچاراں، اور منا چی انعام بلوٹا، اکرام بلوٹا، منا چی مزنی مکنا، منی دیما وتارا مدام زہل بجنا، منا ہمے چیز وتی بندہانی دوست۔ پمیشکا حدیثا کئیت، گناہگاریں انسان کہ دستا بلند کن دعا لوٹی، دستا چست کن دعا لوٹی، اے اللہ منی گناہاں ببخش، اے اللہ منی غلطیاں ببخش۔ دنیا ءِ ٹوکر وارتگینا درتکگا اتکگا مرچی تئی دروازگ ءِ دپتا کپتگا۔ تو منا خالی واپس راہ مدے۔ من توبہ کناں۔ تو مولائے، ہمے چیز مولائے دوست بی، چی فرمائنی؟ قد استحییت من عبدی لیس له غیری۔ چی فرمائنی؟ یا ملائکتی، اے منی فرشتیاں، شما گواہ بہ بیئے، اے بندہ کہ دستا چست کنگے، منی گورا عاجزی اور مسکینی سرا لوٹگے، نی منا حیا کئیت، من ایشرا خالی واپس نہ بکن کہ ایشیا منا چہ بغیر دگہ کس نیست۔ اے منی دیما دستارا دراج کنگیں، چی مانا ہمشیں کہ اے ہمے سمجھی کہ منارا یک اللہ ہے۔ اے وتی عاجزی اقرار کنتی، منا وتی رب قرار داں۔ منا وتی رب قرار داں۔ دستا دراج کا منا گوشی، اے اللہ منا ببخش، اے اللہ منا ببخش۔ تو منا را حیا بیتے کہ من ایشی دستا خالی واپس راہ بدیاں۔ مولانا سعدی فرمائنی، کرم بین لطف خداوندگار، کرم بین لطف خداوندگار، گناہ بندہ کردست او شرمسار۔ اللہ مہربانی بچار، گناہ انسان کا اور اللہ گوشی منا شرم کئے۔ تو مقصود اشی کہ چار ہنچی چیز انت اللہ سک دوست بنتی، منی واجہاں، منی براتاں، چار چیز انت۔ آ کجام ما معنی رندا بیان کنا، بلے پیسرا ایشی علتا بیان کنا۔ یہ چاریں چیز خدایا پرچے دوست انت؟ وجہ چی؟ وجہ ظاہر ہے، ہر مردمی گورا کہ یک چیزے مبی، دومی کے گورا بی بی، آئی را آ چیز دوست بی۔ وتی چیزے دوست نہ بی، آئی دوست بی۔ تو مئے اللہ گورا ہر چیز موجود ہے، ہر چیز موجود ہے، چار چیز مئے اللہ گورا نیست ہے۔ چار چیز آوردم شاہ کہ در گنج تو نیست۔ چار چیز آوردم شاہ کہ در گنج تو نیست۔ عاجزی و بے کسی، عذر و گناہ بردم۔ تئی خزانے ءَ تمامی نعمت موجود آں، لیکن چار چیز تئی گورا قربانا نیست۔ کجام کجام؟ عاجزی تئی گورا نیست، تئی گورا کبریائی نیست۔ ولہ الکبریاء فی السماوات والارض، تئی شان کبریائی نیست۔ العظمت للہ۔ بے کسی تئی گورا نیست، تو وت بے کسانی کسے۔ عذر تئی گورا نیست، گناہ تئی گورا نیست۔ اے چاریں مئے بندیانی گورا انت۔ مسکینیں ما، عاجزیں ما، گناہگاریں ما، عذر لوٹوک ما، اے چاریں مئے گورایاں۔ چونکہ اے چاریں مئے گورایاں، تئی گورا نیستا، ترا پمیشکا اے چاریں سک دوست باں۔ ترا اے چاریں چیز پمیشکا دوست باں کہ اے منی واجہ تئی گورا اے نیستا۔ چار چیز آوردم شاہ کہ در گنج تو نیست۔ عاجزی و بے کسی، عذر و گناہ آوردہ‌ام۔ اے چار چیز تئی گورا نیستا، ہمایا کہ یکی عاجزی اور عذر گناہ۔ تو عزیزان محترم، انسان ہمیشہ ہمے ڈولا بی عاجزی بلوٹی، پرچے کہ مئے نبیا ہم عاجزی کتا۔ یہ گوشتگی، ما عبدناک حق عبادتک۔ اینچو عبادت کتگی حد ءَ چہ ہما دیما پاد مبارکیں گوات گپتگاں، بلے مبارکیں زبان ءَ گوشی، اے اللہ، انگت تئی عبادت حق چہ من محمد ادا نہ بیت۔ ان کل من فی السماوات والارض الا آتی الرحمن عبدا۔ تو عزیزان محترم، منی واجہاں، براتاں، حضور اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شان عبدیت شما ملاحظہ فرمائیں۔ اور پدا واجہ مبارکیں پیرک جد امجد حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام ہم شما حال اشکت۔ نی ای واجہ ہرچی کہ نقش قدم سرا روک انت، قیامت تک واسطہ ہرچی کہ صحیح معنی پیرو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیانی توکا بھی عاجزی اور انکساری موجود۔ آ ہم تکبر نہ کنن، آ زانا کہ راہ ہمش۔ واجہ نماسگی حضرت شیخ عبدالقادر جیلانی قدس اللہ سرہ العزیز کہ مروچی آئی ءَ را مزنیں پیر لقب داتگ، حسنی حسینی سید، آ چقدر اعلیٰ درجہ انسان، متقی اور پرہیزگاریں انسان۔ آئی واقعہ شیخ سعدی شیرازی رحمت اللہ تعالی علیہ گلستان بیان کتا۔ شی شیخ عبدالقادر را دیدن، شیخ صاحب را دیتے در حرم کعبہ، کعبۃ اللہ شریف حرم تا دیتے۔ آ زمانے سنگ مرمر نہ بیتا، ڈل و ڈوک بیتگ۔ ڈل و ڈوک بیتگاں، سر بر حصا نہادا، وتی سرے ہمے سنگریزا گرمی کہ تپتگاں سینے ڈولا، سرے ہمے سنگریزیں سر ایریں، سر سنگریزا سرت لگگاں۔ سر بہ سجود چی گوشی؟ الہی بہ بخشا۔ اے منی اللہ، من گناہگاریں انسانیاں، من خطاکاریں انسانیاں، تو مہربان و غفاریں خدائی ئے، منا بہ بخش۔ فریاد کنگیں وتی معافی واسطہ۔ اور اے اللہ، اگر منی گناہ ہمینچو باز و وزنیاں کہ من قابل بخشش نیاں، گڑا دومی درخواست منی ہمیشیں کہ قیامتا منارا کہ پاد کرے، گڑا دوئیں چماں چی کور بکن پاد بکن۔ چونیں نیکیں مردمے، سیدے، حسنی حسینی، عابد و زاہد عالم، اور عجز و انکساری بکن۔ اگر من قابل معافی نیاں، گڑا منارا قیامت روچا نابینا بکن، قبرا چی پاد بکن۔ چیا کہ نیکیں مردمانی دیما من شرمندہ مباں۔ تا بہ روئے نیکاں شرمسار نہ باشم، چہ کہ نیکیں مردمانی چماں من چارت نہ کناں، گڑا من شرمندہ باں، نی کہ ہچ نگندہ شرمندہ نہ باں۔ عزیزان محترم، ای عجز و انکساری۔ یا روچے چیے گوشی؟ ایمان چو سلامت بہ لب گور بریں۔ ایمان چو سلامت بلب گور بریں، احسنت بری چستی و چالاکی ما۔ اگر من وتی ایمان ءَ را ادا ٹگ و دز و شیطان ءَ چہ بچائیں، پچی ایمان ءِ ڈاکا باز انت، ڈاکو کہ ایمان ءِ سرا ڈاکا جننت، ایمان ءَ چکاپنت، پچ گرنت۔ ہنچو کہ کیسگ ءِ پیسہ بروک ہستیں، تو ایمان ءِ دز بھی باز۔ اے اللہ، اگر من وتی ایمان سلامتی سرا بچائینان، بچائینان، وتارا ایمان و زو آخری وقتا تا قبرا برسیں۔ کسا نداتوں، پچ گرگا نیشتوں، گڑا من گوشاں کہ من مزنیں چستیاں، من مزنیں چالاکیاں، من مزنیں تکڑائیں مردی بیتاں کہ من کامیاب بیتاں۔ چہ وتا چرا بھروسہ ہی نہیں، گوشی کہ اگر من بو گڑا بزاں من کامیاب۔ ایمان چو سلامت بلب گور بریں، احسنت بری چستی و چالاکی ما۔ تو عزیزان محترم، آ کہ اللہ والہیں عابد، عابد عارف، آ اینگو نیکی بھی کنا، اینگو ترسن بھی۔ نیکی بھی کنانا اور خوف زدہ بھی، ولایت نشانی ہمیشی۔ آ ولی نہیں کہ آ عمل بھی نہ کا اور گرگ جا کہ من جنتی ہوں۔ آ ولی نہیں۔ پرچے کہ قرآن ءَ ولی نشانی ہمیں دوئیں بیان کتگا۔ قرآن ءَ ایمان اور تقوی۔ گوشدار مولا چی فرمائنی؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ فرمائن یا کہ منی دوستاں، منی ولیاں، آیانی نشانی ہمشیں، آیانی توکا ایمان موجودیں، پرہیزگاری موجودیں، تقوی بھی ہا، بلے ایشی باوجود کہ من ترس، خوف زدیاں، ترس آیانی جان توکیں، نزاناں کہ مئے گوما قیامت ءَ چی معاملہ بی۔ عزیزان محترم، تو اے راہ توکا، اللہ بندگی توکا، عشق و محبت توکا، وتی تقوی سرا ناز کنگا چی، ہما گڑا کہ نزوری شرتریں، وتارا جہل دے۔ چہ یک مردمی عمل نہ کن، وتا جہل جائے، اللہ ما ہچ نہ کتا، تو مہربانی چی منا ببخش۔ یکی ہمشی عمل کا گری ما باز کتا، تو منا تو جنت نہ دیے۔ گڑا بزرگ گشاں کہ اشیا چی گڑا ہما شرترے کہ عمل نہ کن تو عاجزی کن۔ آ اللہ یا دوستر بی۔ خواجہ مجذوب الحسن فرمان کنگئے، ارے ناز تقوی سے تو اچھی ہے نیاز رندی۔ رند ہمائیں کہ بے دین ایں، نماز روچگ وغیرہ نہ کن، بلے پدا بھی خدائے دیما دست بندی، واجہ اے منی صاحب، من ناروائیں کنگایاں، ہمے واسطہ مجھے تو غفور الرحیم ئے، تو منا بخشے پہ تئی رحمانی صدقہ تے، من اے ڈولا دلیرا۔ یکی ہمائیں کہ عمل کنتی اور گر جوش کن۔ شی آئی چی اے گڑا بہتر۔ ناز تقوی سے تو اچھی ہے نیاز رندی، جاہ زاہد سے تو اچھی ہے میری رسوائی۔ جاہ زاہد سے اچھی ہے میری رسوائی۔ تو عزیزان محترم، اللہ تبارک و تعالی نیکیں بندہ کہ استاں، اے راہ توکا عاجزی اختیار کنن، پریات و زاری کننت، عاجزی اختیار کننت اور ہمیں دعایا لوٹنت کہ مولا ما غلطی کنگئیں، مارا ببخش۔ تو منی واجہاں، منی عزیزاں، اللہ تبارک و تعالی ہمیں چیز باز پسند۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کہ حضور خلیفہ اول، آئی متعلقہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خود فرمان کنگے۔ چی گوشی؟ کہ اگر شمارا ای چارگی کہ مردگ زمین سرا چطور روان، مردگ زمین سرا روگئے، گڑا منی ابوبکر صدیقا بچار۔ ہنچو روگئے، گوشے ذرا مردگ نفس مان نی۔ اللہ زمین توکا ہمیں ڈولا رو۔ شان سرا نرو۔ گردنا مک نکاں۔ سک سکا پادا نہ جاں، ہنچو روگیں گوشے زانا مردگے روگیں۔ کہ ادا چی معلوم بیت کہ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ متعلقہ چی قدر بلندیں عبدیت و عاجزی واجہ وت خوشخبری دے۔ تو منی عزیزاں، ہنچیں ہنچیں ہمیچو مردم زیادہ گوں خدایا نزدیک بی، خدائے معرفت، خدائے پہچان، خدائے علم زیادہ کہ بی، آ ہمیچو وتارا جہل، ہمیچو آئی وتارا دبائینی، وتا جہلا دور دا، ہرچیا کہ ہچ نیست نی آ وتا برزا ما۔ شیخ سعدی غالباً شعر ہے، اشی ہر درختی ٹالا کہ بر گیشتر پریں آئی سر جہل۔ برے نی سر برزا دی۔ اچھا چلے۔ شاخیا کہ گیشتر بر پریں آئی سر جہل۔ نہد شاخ پر میوہ سر بر زمین۔ آ کہ پر میوہ شاخ ہے، آئی مدام سر پہ زمین ء جہل ایں اور آئی کہ ہچ پر نیستیں، آئی سر برزا۔ عزیزان محترم، تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم وتی جندے ذات پاک سرا اللہ قرب، اللہ نزدیکی، کدی کدی ہنچیں وقت بھی اتکا کہ آ وقتی بغیر اللہ تبارک و تعالی ذاتے گا واجہ کس پجا ہم نیارتا۔ ای کہیں ہنچیں ٹیم ات۔ ہما مردم کہ شب و روز ہورا حرم توکا لوگ وتی ہما خاصیں ٹائم کہ اتکا اللہ قرب آ وہدی گڑا وتی لوگی مردمی بھی پجا نیارت۔ یک برے ہمے ٹیم بزاں کئے۔ کس نزاں کجا وہدی کئے۔ اچانک آ ٹیم اتک رسد کہ اللہ خاصیں قرب حضور اکرم صلی اللہ علیہ وسلم آرا نصیب۔ ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہمے ٹیم ء بیا داخل بگے لوگ خدمت ء حاضر بی۔ واجہ چارے مردمے لوگ ء پتر چارتی شری سرا پجے نہیں آؤ۔ اچھی ای وہدی آ وتا نگا، آ گوں اللہ گوما تعلق۔ حیران بی، اے جنی آدم چونے نے مئی لوگا؟ جست کو من انت، تو کئے؟ بی بی گو انا عائشہ۔ واجہ ما عائشہ ہاں۔ عائشہ؟ من عائشہ۔ عائشہ کئے؟ پجے نیاری۔ من عائشہ۔ عائشہ کئے؟ چی واجہ عائشہ نزانے؟ بنت ابی بکر، تی ابو بکر دخترے۔ من ابو بکر۔ تو اپو ابو بکر نام گرے، ابو بکر کئے؟ چی واجہ ابو بکر ابن ابی قحافہ۔ ابو بکر ابن ابو قحافہ چکے۔ گوشتی، من ابو قحافہ۔ ابو قحافہ اپو کئے؟ نی بی بی چارے کار خراب۔ اے واجہ ای دنیا یا نہیں۔ ای ساعتا مئیگی نہیں، یلی بدے۔ بی بی سرا ہنچیں ترسے غالب بی کہ خاموشی گوما واپس درت، بے توار۔ وقتی کہ اے حالت ٹگلت، پدا اصلی رنگ آت۔ بی بی عائشہ ءَ چاریں یعنی بروبر ایں۔ چی واجہ مرچی تو منا پجا نیارتا قربانا، ما اتکگاں تو منا تو کئے؟ ما گوشاں ما عائشہ ایں، گوشی عائشہ کئے؟ گوشاں عائشہ ابو بکر ایں، گوشی ابو بکر کئے؟ ابو بکر ابو قحافہ ایں، تو گوشی ابو قحافہ کئے؟ تو اصل مرچی منا جاہ نیارتا۔ واجہ گو اے عائشہ، یک ہنچیں ٹیمے منی و خدائے درمیان کئیت، کدی کدی، ہر وقت نہ، منی اور اللہ درمیان یک ہنچیں ٹائمے کئیت کہ آ وقتی منارا خدائے ہما قرب نصیب بی کہ آ مقام قرب سرا نہ کجا یک نبی اتکا رستا، نہ کجا یک فرشتہ شتا رستا۔ آ منا نصیب بیت۔ لی مع اللہ وقت، منی اللہ گوما ہنچیں وقتے ہستے کہ لا یسعنی فیہ نبی مرسل، آ وقت توکا کجا یک دیم داتگیں نبی بھی با جاگہ رست نہ کا منی مقابلہ یا، اور نہ کجا یک مقربیں فرشتہ رست کنت۔ لی مع اللہ وقت بود آن دم مرا۔ مولانا رومی ءَ ایشی بھی ترجمہ کتا وتی فارسی ءِ توک۔ لی مع اللہ وقت بود آن دم مرا، لا یسع فیہ نبی مجتبی۔ آ ہنچیں وقتے اتکا رستگا کہ آ وہدی نبی مجتبی بھی آ جاگہ نہ رسنتیں، آ یک خاصیں ٹیمے گاہے گاہے بیت۔ ہم تمہیں بس آگاہ ہیں اس ربط خفی سے، ہم تمہیں بس آگاہ ہیں اس ربط خفی سے، معلوم کسی اور کو یہ راز نہیں ہے۔ یہ راز کسا معلوم نہیں، آ مئے گو تئی درمیان۔ عزیزان محترم، گلستان توکا حضرت یعقوب علیہ السلام بھی یک ہمیں ڈولے قصہ ہی ہے۔ گلستان توکا ہمیں ڈولیں واقعہ حضرت یعقوب علیہ السلام بارے موجود۔ مختصر آئیے ایشی، خلاصہ آئیے ایشی کہ براتا حضرت یوسف علیہ السلام پتے دیما بڈا کو بو اور کنعان چات توکا دور دا۔ دور دات اس نے۔ ات گوشتے کہ گرکا وارتا۔ اکلہ الذئب۔ پت پریشان۔ پتا چونکہ سک دوست تھا، پتے چمانی نور شو۔ چم کور بیتا۔ یوسف، یوسف کنانی بیچارہ چمانی ارس رسگایا۔ چکا گو آوانی شتانی تو اشکا یوسف، یوسف جندا وتی ہلاک کیا کنے۔ ہائے یوسف، ہائے یوسف، یا اسفا علی یوسف۔ نہیں تھی، ادا کنعان کے ہستے ہمیں ملک توکے۔ نہیں تھی۔ سئے شپ سئے روچا ہمیں چات توکا۔ یہ وہدی کہ مصر شو وزیر بنت، برات شتا ہمودا گندم پچ گرگا، ڈکال بیت۔ وتی یک براتے پجارتی، چیر داتی، من نبیانی شمارا، یک نمونہ یہ سر براتے وتی داشت، مزنی قصہ لمبیں۔ آیا پجا ہو یک نمونہ یہ سرا کہ بلکہ تو یوسف ہے، شی ہو من یوسف ہاں، یہ منی برات۔ پتے منی چی حال ہے؟ شی پت چہ چماں شتا۔ شی منی پشکا بر، منی پتا بدے وتی چماں مشیتی، چم پدا کائیں۔ منی پشکا کش برے گو، منی پت ہمی خوشبو خالی وتی دیما بموشی، چم پدا روشن با، گڑا پتا بیارے گو، پتا ماتا درو بیارے، لڈ لوگ بیارے۔ کجیں ملک شام، کجیں مصر۔ ای ہمدا چی پشکا دینانی رخصت کنا در کپاں۔ اودا پت مردمانا حال دئیگیں، حضرت یوسف بو پیدا کی۔ ادا کنعان نزدیکا ملک تہایا نہیں تھی، بو نشکو۔ مصرا چی جامگ درتکا، اشی بو پیداکے۔ مردماں گو تو سرا بروبرے واجہ۔ آ کجے بارے آ ختم بیتا؟ اشی نا۔ شما من اشکا منی خبرا نگرے، منا بو پیداکے، اناگہ چوک اتکا، پشک دا دیمے مشتم روشن بیتگی گندے۔ نی یکیا جست کو واجہ، ہمے ملک ءِ تہا سئے روچا تو نئیت، مصرا چی تو پشک ءِ بو اشکو، یا ہبر چی ئے؟ اگر ترا زانگی ءَ تو ہمدا بزانتے۔ اشی مئے حال یک ڈولا نہیں۔ ما کہ نبی ایں یا اللہ ءِ بندہ ایں، مئے حالت یک ڈولا نہیں۔ کدی ما وتی پاد ءِ پشت ءِ حالا معلوم نہیں کہ پاد ءِ چیرا چی ئے، کدی مارا اللہ ءِ آسمان ءِ حالا نہ۔ ما وتی سرا و نہیں۔ مئے حالت یک ڈولے نہیں۔ کدی مارا وتی پاد ءِ پشت ءِ خبر نہیں کہ پاد ءِ دلا چی ئے، اور کدی مارا آسمان ءِ خبر معلوم بنت کہ اللہ مارا دا، تو معلوم بی نبیا را علم غیب نہیں، اللہ تعالی اطلاع دنت تو یہ خبر نہیں۔ تو عزیزان محترم، اے کہ استیں عجز و انکساری نبیانی شان، اے مزنیں سلسلہ ئے، مروچی ہمدا ایشی ءَ را بند کنیں۔ اگر پدا اللہ ءَ ہمت یا توفیق دات یا پروگرام مرتب بی، گڑا پدا باندا شپ یا دگہ شپے پدا باقی ماندہ حصہ ءَ شمئے خدمت ءَ بیان کنیں۔ مروچیگیں مجلس ایصال ثواب ءِ مجلس۔ مئے میتگ ءِ یک معززیں شخصے کہ آئی ءِ نام تاج محمد صاحب، آئی ءِ چوک محمد حنیف کہ منی شاگردیں، مدرسہ ءِ شاگردیں، ہمدا ونتگی۔ آئی ءِ محترمیں ماتا وفات کتا، غالباً آئی ءِ سال پورا ہے۔ اے مجلس آئی ءِ ایصال ثواب ءِ خاطرا منعقد بیتا۔ دعا بکنے کہ پروردگار پاک اے مجلسا را قبول بکن اور اشی ءِ ثوابا را محمد حنیف ءِ والدہ محترمہ ءِ روحا برسینی۔ اللہ تعالی آئی ءِ مغفرت بکن، آئی ءِ درجاتانا بلند بکن، آئی ءِ چک ءِ عمرا را دراز بکن، مسافری ءِ توکیں اللہ آئی ءِ حفاظت بکن، آئی ءِ کسانکیں کسانکیں چکانا اللہ تعالی صحت و تندرستی بداں، پروردگار آئی ءِ کاروبار ءِ توکا برکت بداں، آئی ءِ پیریں پتارا بھی اللہ تعالی صحت و تندرستی بداں، پروردگار اشانی پریشانی و چزیں تکلیفانا دور بکن۔ منی برات مسترے چہ منا، آ ہم وش نہیں، انگا بیمار ہیں، تقریباً 4 ماہ چہ گیش بی، علاج جاری ہیں۔ خصوصی دعا بکنے کہ اللہ تبارک و تعالی اے منی مستریں براتا را شفا بدنت، صحت و عافیت و تندرستی نصیب بکن اور پروردگار آئی عمرا را دراز بکن اور آئی سائگا مئے سرا قائم و دائم بدن۔ ہمے ڈولا مئے خاندان تہا مئے چک بیمار انت، عتیق الرحمن ءِ مستریں گہار بیمار انت، دل ءِ تکلیف انت۔ دعا بکنے اللہ تعالی آئی را شفا بداں، صحت بداں اور اے دوئیں برات وت حبیب الرحمن اور عتیق الرحمن بے روزگار انت، چکے ہم بیمار انت۔ اللہ تعالی اشانی چکاں شفا بداں، عمر بداں، نیک و صالح بکاں، علم نصیب بکاں اور آیانا اللہ تعالی تندرستی بداں اور اشانی پتانا اللہ تعالی دوئینا حلالیں روزی نصیب بکاں۔ دگہ مئے خاندان توکا مردین، جنین، کسان، مزن، باز بیماریں ہستیں۔ یک یکی نام گرگ نبی، دعا بکنے کہ اے اللہ، تئی علم توکایاں، تو درستیں بیمارانا شفا بدے، تو درستیں پریشان حالیں مردمانی پریشانیاں دور بکن اور مئے خاندان مردمانی اگر وام داراں، وام توکا بوجھ آنی گران بیتا، اے اللہ، آنی بوجھ آنا آسان بکن۔ ہمے ڈولا ما وتی واسطہ ہم دعا بلوٹیں، تمامیں میتگ ءِ مردمانی واسطہ، تمامیں مسلمانانی واسطہ، موجودینا، غائبینا، مسافرینا، غیر مسافر، درستانی واسطہ دعا بکنے، اللہ تعالی درستانی مراداں پورا بکن، درستانی منزل آسان بکن، درستان دین محبت پیدا بکن، درستیں چک کسان مزنان نمازی بکن۔ مولا درستانی دل توکا دین محبت پیدا بکن۔ مئے طالب العلمانا اللہ تعالی علم با عمل نصیب بکن۔ طالب علمانی توکا بھی باز بیمارا، اللہ تعالی اشان شفا بدا۔ کسانینا مسافرا بیچارہ اللہ شفا بدا۔ ہمے ڈولا ہرچی کہ مئے میتگ توکا جنینے مردینے کسانینے مزنینے، اے اللہ درستانی بیماریانا جسمانی روحانی ہر قسم تکلیفی ہستیں، بے روزگاری ہے، اے اللہ تو درستان دور بکن۔ مئے میتگ مردمانا خوشحال بکن، آیانی سرا تمامی مصیبتانا دور بکن، آیانی دل توکا اتفاق و محبت پیدا بکن، آیانی اے گندیں کشک لاتیا گونیں غلطیں، آیانا اللہ تعالی آیتی محفوظ بداری اور درستانا پنجگانا نماز و قرآن وانگ توفیق۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم كما تقبلت من عبادك الصالحين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين برحمتك. مزنین۔